السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بالجميع، مرحبا بمتتبعي يقين غوليزان. اللهم صل وسلم على سيدنا محمد. في هذه الأيام المباركة لشهر شعبان ندعو الله أنه يرفع علينا البلاء. اللهم ارفع عنا البلاء يا رحمن ويا رحيم. تحياتي لمروة اللي طلبت مني الدرس لو ديسكور ديريكت اي انديريكت، وتحية لكل متتبعي قناة يقين غوليزان. نشكركم كتير. إلى عجبكم الدرس ماذا بكم بارتاجوا الماكسيموم، فعلوا الرنة يوصلكم كل جديد، وما تنساوش لايك جيم. ميرسي. نبداو على بركة الله. بسم الله. لو ديسكور ديريكت. واش هو الديسكور ديريكت؟ معناته نلقاو الحوار المباشر، نلقاو فيه واش هما العلامات. كيفاش نعرفوا الديسكور ديريكت؟ نعرفوه بلي فيرب انترودكتور، ولا نقولوا لهم لي فيرب دو بارول. نعطيكم مثال. عندنا دير، دوموندي، كريي، شوشوتي، اكسبليكي، ريكلامي. كي نلقى واحد من هاد الافعال نقول عليه سان فيرب انترودكتور. نلقاو لو تيري، المطه، نلقاو لي دو بوين، نقطتين، نلقاو لي غيومي، المزدوجتين. هادو علامات لو ديسكور ديريكت. نلقاوه دائما في الحوار، في الديالوج. في الكاتريام اني مويا عندكم لو ديالوج. دونك نعطيكم مثال. Elle dit je veux être médecin. Dit c'est le verbe de parole, verbe introducteur dire. عندنا نقطتين les deux points، عندنا les guillemets، وعندنا le discours هذا نعيطوا له discours direct. Donc discours direct, verbe de parole, tiré, deux points et guillemets. نروح نشوفوا واش هو discours indirect. Il rapporte des paroles en introduisant une subordonnée complétive. La subordonnée complétive et relative راني دايرت لكم درس عليها، غادي نخلي لكم الرابط ان شاء الله. L'absence des guillemets ainsi que les deux points. Ça veut dire نمسحوا les guillemets ونمسحوا les deux points، ما يبقاوش هذوك les guillemets et les deux points. On change les adjectifs، الصفة، les pronoms personnels et possessifs ainsi que certains mots interrogatifs. Donc غادي يصرى تغيرات في هذا الديسكور من الديريكت الانديريكت. لازم نقلع لي دو بوين، لي غيومي، وندير لو كو، ça veut dire subordonné complétif، ونبدل des adjectifs les pronoms personnels et les adjectifs possessifs. نعطيكم مثال. Il dit je veux être médecin. هذا ديسكور ديريكت. علاه؟ عندنا فيرب انترودكتور، عندنا لي دو بوين، عندنا لي غيومي. كيفاش نبدلوه للديسكور انديريكت؟ il dit qu'il، donc درت que، هذه c'est la subordonnée complétive. il dit qu'il veut être médecin. donc قلعت لي دو بوين وقلعت لي غيومي. هنا ما درتش شونجمون في الطون باسكو عندي لو فيرب au présent. لو فيرب انترودكتور ملي يكون في البريزون الداخل ما يكونوش دي شونجمون، نبدل جوست لو برونون بيرسونيل ونزيد que. donc هذا ديسكور ديريكت وهذا ديسكور انديريكت. دونك لي شونجمون اللي قلنا عليهم في لي طون غادي نبداو. الا كان فيرب دو بارول اللي هو فيرب انترودكتور في البريزون، دونك داخل اونتر لي غيومي ما كاش تغيرات. البريزون يقعد بريزون، باسي يقعد باسي، والفيتور يقعد فيتور. الا كان لو فيرب انترودكتور اللي هو فيرب دو بارول يكون خارج لي غيومي، خارج لي دو بوين، يكون في الباسي. هنا ندير تغيرات، يكون عندي دي شونجمون. بيان سور نكونوا حافظين لي طون. انا دايره لكم البريزون، دايره لامبارفي، دايره لو بلوس كو بارفي، ودايره لو فيتور، ودايره لو باسي كومبوزي. ان شاء الله لامبيراتيف، لو كونديسيونيل بريزون، كونديسيونيل باسي ندير لكم لي فيديو عن قريب. دونك الا كان فيرب دو بارول او باسي داخل في entre les guillemets le présent. إلا كان لو فيرب بريزون نديره في لامبارفي، إلا كان في لامبارفي يقعد في لامبارفي، إلا كان الفيرب تاعي في الباسي كومبوزي نديره في البلوس كو بارفي، إلا كان في لامبيراتيف ندير دو بلوس انفينيتيف، إلا كان في الفيتور ندير كونديسيونيل بريزون، إلا كان فيتور انتيريور ندير كونديسيونيل باسي. هاد لي فيرب اللي راني نهضر عليهم يكونوا اونتر لي غيومي، داخل نبدل من البريزون لامبارفي. هذا هو الطابلو لازم تحفظوه، ولازم تكونوا تعرفوا لي طون تاعكم بيان كيفاش يجوا. دونك غادي نطلع لكم الرابط تاع لي فيديو اللي دايرتهم تاع لي طون اللي مازال ما درتهمش، ان شاء الله نديرهم لكم عن قريب. نروحوا لي موديفيكاسيون دي انديكاتور دو طون. الا كان عندي في الديسكور ديريكت aujourd'hui، في الانديريكت يولي ce jour là. الا كان عندي demain
يولي le lendemain. إلا كان عندي hier يولي la veille. إلا كان عندي jour prochain ولا année prochaine ولا lundi prochain يولي jour suivant, année suivante, lundi suivant. هاد التغيرات اللي تدخل داخل لي غيومي نعاود ونكرر باللي هاد لي شونجمون سي اونتر لي غيومي ماشي برا. إلا كان فيرب دو بارول au passé ندير هاد لي شونجمون. modification des adjectifs démonstratifs. إذا كان عندي adjectif démonstratif plus groupe nominal, نعطيكم exemple. Ce livre, ce c'est un adjectif démonstratif, livre c'est un groupe nominal. Donc في الديسكور indirect نخلي هاد l'adjectif démonstratif plus groupe nominal ونزيد là. Ça veut dire ce livre تولي ce livre là. Attention, les adverbes et les adjectifs interrogatifs restent invariables. Ça veut dire ما يتغيروش كيما pourquoi, combien, comment, avec qui. هاد les adjectifs interrogatifs وكاين بزاف هادو ما نبدلهمش ندير لكم attention. D'accord? Donc عندنا modification des indicateurs de temps, عندنا modification des adjectifs démonstratifs. عندنا aussi les modifications des pronoms personnels تاع الضمائر. إلا في الديسكور ديريكت عندي je. في الانديريكت ندير il ولا elle. Ça dépend إلا كان يهدر ماسكولا ندير il وإلا كان فيمينا ندير elle. إلا كان عندي في الديسكور ديريكت tu نرجعه je. إلا كان عندي vous نرجعه nous. وإلا كان عندي nous نرجعه il avec s. دونك إن شاء الله في الأمثلة تبان وتفهموا أكثر. نديرو exercice. Écris les phrases suivantes au discours indirect. Donc غادي نعطيكم des phrases في الديريكت وترجعوهم لي indirect. Bien sûr لازم نروح نشوف le verbe introducteur. إلا كان في البريزون ندخل غير que ونقلع لي guillemets les deux points ونخلي le temps كيما هو. إلا كان عندي le verbe de parole في الباسي نبدل على حساب لي طابلو اللي عطيتها لكم تاع modification des temps. Donc la première phrase, il a dit j'ai fait un long trajet. Deuxième phrase, maman a dit nous achèterons des légumes pour ce soir. Troisième phrase, je lui avais dit ne sois pas coléreux. Quatrième phrase, l'enseignant a dit les élèves travaillent mieux ce matin. Donc les phrases les verbes de parole rafle le passé. D'accord? Donc puisque rafle le passé, نروح ندير des changements de temps. نشوف الverbe فاش راه ونروح نبدله. داكوغ نعاودو نشوفو الطابلو تاعنا اللي عطيته لكم ونديرو ليكزارسيس. نخلي لكم وقت باش تحلو ونشوفو مع بعض لا كوريكسيون ان شاء الله. Donc il a dit qu'il avait fait un long trajet. Maman a dit que nous achèterions des légumes pour ce soir. Je lui avais dit de ne pas être coléreux. Là, c'est l'impératif. Dire 2 plus le verbe à l'infinitif. De ne pas être coléreux. Soit. C'est le verbe être. L'enseignant a dit les élèves travaillaient. Là, présent, l'imparfait. Donc, à l'essai de tableau, les changements des temps. Rani dirtilkom les changements. Donc, glana les deux points, les guillemets. Bedna dakhalna que, la subordonnée complétive. بدلنا les pronoms personnels وبدلنا le temps des verbes. D'accord? Donc رجعناه كيما هنا ce matin رجعناها ce matin là. Donc هنايا درنا كاع لي موديفيكاسيون ورجعناه ديسكور ديريكت. عاودوا شوفوا معايا ديروا التمرين وحدكم ومن بعد تشوفوا التصحيح وان شاء الله تكونوا توفقتوا في لي ريبونس. ميرسي. إلا عجبكم هذا الكور ماذا بكم بارطاجي الماكسيموم. ديروا لي لايك ديروا لي جيم وفعلوا الرنة باش يصلكم كل جديد من عند يقين غوليزان. نشكر كل المتتبعين ونقول لكم بقاو في الدار باش تحمي نفسك وتحمي غيرك. ميرسي او ريفوار. ان شاء الله نطلع لكم روابط الفيديوهات اللي انا دايرتها لي فيديو تاع لامبارفي تاع البريزون تاع لو فيتور تاع الباسي كومبوزي اوسي. وماذا بكم تقراو باش تشغلوا نفوسكم في هذا الوقت اللي رانا في البيوت. ونشكركم على هذه التوعية والله يعطيكم الصحة. إلى فيديو آخر. au revoir. à bientôt.